والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون۔ و ہمایاں کہ وتی پروردگار حکم زرتگاں و نمازش برجاہ داشتگ و آیانی وت مہ وتی کار چہ یکدگر مشورہ بنت و چہ مئے داتگیں روزیگاں خرچ کننت۔ شوریٰ، ذکریٰ و بشریٰ پیما چہ باب مفاعلہ مصدریں۔ بزاں مسلمانانی عاقلیں و ہوشمندیں و زانتکاریں مردم ہر المی و اجتماعی و ہورکائی کارانی تہا چہ یکدگرا شور زیرنت۔ ہر کس وتی زانت و گندا گڈی ہبر نزانت، تاکہ چہ شور و بندا آ کارے دراہیں چپ و راست و ہر نیمگا دراہ ببنت و بازیں چیریں چیزے ہوں دراہ ببی، ظاہر ببی۔ اے ہمینچو الم انت، لازم انت کہ اللہ وتی پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ہوں اشی حکم دات۔ فرمان انت، وشاورهم فی الامر، سورۃ آل عمران، آیت 159۔ بزاں چہ وتی صحابیاں کارانی تہا شور بگر۔ و واجہ صلی اللہ علیہ وسلم مبارکیں عادت ہم ہمشہ کہ آئی ہر المی کار تہا، ضروری کار تہا چہ وتی صحابیاں شور گپت۔ و ہر کس زانت کہ شور گرگ فائدہ چہ زانتکار و عاقلاں چیر نہ انت۔